بازار اشکه هستیم فعلا دیگه. اینجا هم که هسته برف معمولا زیاده. دیگه بخیر رسیدیم در بازار اشکه. در بازار اشکه هستیم فعلا دیگه. اینجا هم که هسته برف معمولا زیاده دیگه. اینجا یک نفر برف دکان خو ره تانه. اینم از بازار اشکه. خوب مسجد هم اینجا جور کده. استاد جوری؟ جان تو جوره، سلامت، بخیری؟ بالاخره. السلام علیکم. سلام علیکم، خوب هستی؟ بخیر، بخیر، جان جور، بخیر سلامتی؟ بخیر سلامتی. خوبی دیگه؟ خوبی، جان جور، بخیر سلامتی؟ بخیری؟ آمدید بخیر؟ آمدیم بخیر. تو خو گاه گفتم بیخ پارک، نیم ساعت تیر شد. ما دیگه چون یک کم برف نادیده ای. خب. ای طرفا برف زیاده ماشاءالله. زیاده؟ آره. والله حالا بیخی چشمایم چیز میشه، عینک ندارم، گرمی. گرمی یا برف موبره؟ نه، هردویش. اما در سابق یاد منده که مردما ر خیلی چی میشه یا چیشی میشه، چیز می‌کرد، برف موبرد، نه؟ باز گرفت کچالو را سرخ می‌کرد، باز بلی چشما میشت. خیلی برف تا کجا؟ یا او سالا برف زیاد بود، نه؟ حالا دیگه وقت برف نی، حالی ما در کل چی می‌خوام کم ضعیف است. خب. آره دیگه، ما دی والا خوب هر قدر بال شده، ما دی برف زیاد شده. خدا. خدا، اینجا خوبه، خیلی زیاده. دیگه این مردم هم کم کم آمده طرف دکانای خود، برف دکانای خود تانه. آمده بخیر. ماشاءالله، خوب مسجد هم اینجا جور کردین شما. والله خوب مسجد، بد نیه. یک دونه مسجد اینجا پایین‌تر هم هست، صدای لاسپیکر میه. مسجد سادات. خب. او خوب زیاد فاصله هم نداره با او. نه، ای که هست خو مسجد بازار میشه. خب، به خاطر این چند دکان؟ آی، مسجد بازار و مسجد شخصی دیگه. خب. این ربط دو نداره، دو نداره. خب. دیگه امی تو برف دکان خو تانه کدی؟ تاکدم، خلاص کدم. خب، خانه رم برف تاکدی؟ کلا. دیگه اینا سی که ماشاءالله جوانا فعالیت کده. امی دویمین برفه دیگه، نه؟ دور پیش هم امی قدر بود یا نه؟ یار، دور پیش نظر قدرتر بود. نه کو؟ یال که ما اندازه کدم، مفهمی؟ 2 سانت؟ یک قریش بود دیگه، یک قریش نمی‌فهم چند مه. یک قریش 10 سانت میگرده، همو چیزا هست ره. خب. امی چطور کاروبار؟ بازاری اشکه. کاروبار ده کجا بود؟ کاروبار نیه، فهمیدی؟ ساعت تیر میشه دیگه. خب، امروز آفتاب هم نیه که آفتاب بشه. یار خو گرمه دیگه. بیا آفتاب گرمه. او به خدا تو اکتر لوج لوجی. بعد رقم مریض میشی در نظرم که. نه، خوب نیه. خب. سلام علیکم. جان تو جوره، بخیری؟ خانه خیرتیه؟ پور برف زده ماشاءالله. آره نام خدا، برف دوم میشه دیگه. آره، برف دوم. پیشنه دفعه زیاد بود، این دفعه؟ این دفعه کم زیادتره دیگه. چیز دمین، خوبین؟ شکر فضل خدا، تشکر. خودتون قد برف باری؟ والا طرفای از مو خو کم بود، این طرف هر قدر آمدی. از منطقه هم دین بخیر؟ سنگ ماشه؟ خب، آرامی بود. آرام، آرامی. برف باران چطور بود؟ والا خوب، خوب، او طرف کمتر نسبت به این طرف. صحیح است. دیگه چطور بازار و منطقه و فصل الهی خو، فصل زمستانه دیگه، بازار هم خودتان می‌بینین دیگه، نه کم تو نیمه نصفی وازه. آره. نیمه نصفی هم بسته دیگه. مردم کس هم فعلا برفای دیوالای خو بیله تانه، نه؟ آره. ما به اینجا یک دکان لالیم بود، خود تشریف نآوردن، ما گفت برو جارو کن. ما آمد بر جارو کن. یک زمان رواج بود که همی مردما که بود پیش از پیش مثلا میماد پاری خو استاد می‌شد، نفرا می‌گفتم بر دکان از مره هم تا کنو. دیگه باز یکم پیسه می‌گرفت. حالا چیزا نیه به نظرم. البته ما یک مدت میشه خود من در منطقه نبودم، مخصوصا در فصل زمستان. شاید رواج باشه، فعلا دی برفای کم شاید ضرور نباشه. برفای زیاد شونه دیگه، همو کسایی که خانه‌ش دوره حتما دیگه همو در کرا میدن، بچه خورده 20 روپیه، 30 روپیه چیزایی می‌تونن سرش پایین نه دیگه. حالا امروز خب ما متوجه نشدم، همه خودشان آمدن، رسیدگی نمیدن کاروبار. موفق باشی، جور باشی. سلامت باشی، بخیر باشی برو. دیگه خوب مسجد هم اینجا جور کردین ماشاءالله. جوانا چطورید؟ شکر. چطور الهی، خوبی جان؟ چطور؟ پاغون کریک ده نکدی امروز؟ نه. دانشنی. خوبی، بخیر، جان تو جوره، بخیر سلامتی؟ چطور برفباری؟ خوبه. خیلی پیچ کدی الهی. آره، خیلی یخه. یخه؟ آره. قلوخشک ملوخشک؟ نه. پاغونده کاری؟ نه. نکدی؟ کجا رفته دی؟ کورس. ها؟ کورس. کورس رفته دی؟ آره. کورس چی سال؟ قرآن؟ آره. آفرین بچه را. کار نه. چطوری؟ ما خوبیم، تو چطوری؟ جان چطوره؟ شکر، تو چطوری؟ پیچ کدی الی؟ ها؟ تو پیچ کدی؟ چیز کار کنی دیگه؟ یخه نه؟ ها، به خدا. برف مرف جارو کدی امروز؟ امروز نه. جارو کدم ره، کمک. خب، چکه میخندی؟ چکه میخندی؟ قدر خوش مونده از تو. ها؟ قدر خوش مونده از تو. خوب بچه. قرآن. از کجا آمده تو؟ ما؟ از افغانستان. افغانستان؟ آره. از سنگ ماشه.